Bonsoir les amis Facebook, à tous nos fans. Donc ce soir, on n'a pas pu vous départager. Donc on dédie cette vidéo à tous les amis, tous les amis de la page. Donc voilà un petit échantillon. À bientôt. وتا واحد خصو يعرف بانكم معزه عندنا في قلبنا وانتم كاملين الفان ديالنا وكنبغي لكم كنموتوا عليكم ونتيم فوق فوق ايوا هادي ساعه وبركه فاش لاخينا بالرماوت وباوجه شله واش هادي ساعه وبركه فاش لاخينا بالرماوت وباوجه شله عباس عباس اهو صحتكم وكاملين كنبغيكم.